اسمعني رضوان. اسيدي. هذوك DHL اللي يخدموا الكباش تاع 4 ملايين، راه جابوا لنا الكباش تاع رومانيا. والله الا زيفت لك زوج، قسما بالله نزيفت لك زوج. جبتهم لك حيين ولا مذبوحين؟ واه، جو وجودك بغيت تصيفط لي والله كباش. نزيفتهم لك مذبوحين، انتم ما غاديش تعيدوا، ما يتعدوش عليك، نزيفتهم لك مذبوحين وخلاص. لا، باش نبان على جيراني كان شويت انا. غادي تتعيد انت غول كبير، انت تعيد انت الباربيكيو يشعل نهار العيد. هذاك النهار اللي غادي تحبس فيه التيك توك، قلت نحبس تيك توك. شوف اسيدي، لا ديتوها والله ندير الا داكشي. بلايلي يقلع لك التيك توك، بلايلي هو اللي غادي يقلع لك التيك توك. لا. رضوان تهضر هضره كبيرة عليك يا رضوان، Coupe d'Afrique غادي ندوها. لا ديتوها تانا ديرو بشلاغمي لا تاي. مش لاغم اللي عندك انت، ما كاش لاغم وراه مقلع. اخويا والله. شوف فيا، الا ما تحبس تيك توك انت ماشي رضوان في الروحي. شوف، انا لا ديتو Coupe d'Afrique انا غنخرج نصفق لخاوتي ونقول لكم مبروك عليكم. ولكن انا ما غيعجبنيش الحال بصراحة. غادي نشري لك 10 قوابس تاع كلينكس باش تمسح الدموع. حنا بغيناكم تجيو، عرفتي علاش؟ دابا تخيل انا تجيني غير واحد 30,000 ولا ما انا نخلي بالما مايوركا، نخلي الين، نخلي نيويورك، نجي المغرب هكا وفي الصيف. هو كي نجي المغرب نجي لتونس، من بعد نجي المغرب نلعب بيار، انا نلعب دوكو. اسمعني، الا كاش ما تزيفت لهم message غدوه قول لهم راه قالوها لي واحد الجزائري، راه مادام راهي بعيدة راني نقول لك، ولا ما جبتوش جواره ملاح. ايوا كي دير دبر راسك، دبر جواره ولا جيب هذوك جواره تاع بابي فوت.